Bernamê Rojî Di Remezana pîroz de rojane bi mêvandariya zanayekê ayînî dê li Radyoya Sîlav hête pêşkêşkirin. Ev bername ji amade û pêşkêşkirina Huda Casim û ji tomarkirin û derhînana Sefer Ebdulstar û Jînê Rêkanî. سڵاوتان لێبێت ئازیزانی ڕادیۆی سیلاف، هودا جاسمم لە لە ئەڵقەیەکی دیکەی بەرنامەی ڕۆژوو لە دیداری ئێوەی بەڕێزم. هەروەک دەزانن بە درێژایی مانگی ڕەمەزانی پیرۆز لە خزمەت ئێوەی خۆشەویست دەبین بۆ گفتوگۆ کردن لە سەر تەوەرە ئاینییەکان. هەرجارە و بە ئامادەبوونی مامۆستایەکی بەڕێزی ئاینی گفتوگۆی سەرەکی ئەمڕۆشمان تایبەت دەبێت بە تەوبە و لێخۆشبوون. بە میوانداری مامۆستای زۆر بەڕێز مامۆستا مەلا جەعفەر شەعبان حەمۆ مامۆستای ئاینی. مامۆستا زۆر زۆر بەخێر بێیت خۆشحاڵم کە ئەمڕۆ لێرە ئامادەیت. خودێ خێرە وان مەزن کەتن ان شاء اللە خودێ شوا ڕازی بیتن هەر ساخ و ساغلام بن موفق بن ان شاء اللە. بەڕێزی زۆر سوپاس مامۆستا. مامۆستا یەکەم پرسیارم لە بەڕێزتان ئەوە دەبێت بۆچی مانگی ڕەمەزان بە مانگی تەوبە و لێخۆشبوون ناسراوە؟ بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەم دعاش خودێ تعالی تیاین خودێ تعالی دین ئیسلامێ عزیز کەت بسلمانا محبەتێ ڤیانێ تفاقێ ناودا پەیدا بکەتن رب العالمین خێر و بەرەکەتێ بخیتە ات ناف کوردستانا مەدا رب العالمین ملیەت مە عەفو بکەت رب العالمین گرتنا هەیڤا ڕەمەزانێ برزقێ مە هەمیا بکەت خێرا وێ بەرەکەتا وێ رب العالمین دەرگەهێ جهنەمێ السەر مە هەمیا بگریتن ان شاء الله و رب العالمین ئەف عەمرێ مایی ساخ و ساخلەم یێ بدەتە مە ئیمانێ بدەتە مە براینیێ بدەتە مە مەدیر بخیتن ئەش حقدێ و عینادێ و نەڤیانێ و کەربێ و کینێ دعاش خودێ تعالی تیان خودێ تعالی مە دنیای ئاخرەتێ سەرفەراز کەتن ان شاء الله. هەیڤا ڕەمەزانێ بوچ تێتە نیاسین کو هەیڤا ڕەحمەتێ، کو هەیڤا تەوبێ، هەیڤا براینیێ. چونکە هەیڤەکە رب العالمین قورئانا پیروز تێدا ئینایە خارێ. یعنی ئەو ئێکەمین هەیڤە کو رب العالمین قورئان تێدا ئینایە خارێ و هەروەسا پێغەمبەر عەلەیه الصلاة والسلام رب العالمین بۆ مە فرێ کرە ئەv پێغەمبەر عەلەیه الصلاة والسلام یهاتە ناف مەدا ئش مەدرەسا رب العالمین. جل جلاله ئەو ئەخلاق و ئەو ڕەوشتێ کو رب العالمین نیشا پێغەمبەر دای پێغەمبەرە نیشا مەدای. وێجار وەختێ کو مرۆڤ حەقیقەتەکێ بزانیتن دێ مرۆڤ زڤریتن بۆ وێ حەقیقەتێ. وەختێ کو مەسەلەن مرۆڤ زانی مرۆڤێ خەلەتیەکێ دکەت خرابیەکێ دکەتن مەسەن تەعدایێ کەسەکێ دکەتن وەختێ کو هەیڤا ڕەمەزانێ هات و و هەیڤا قورئانێ هات و ئەو هەیڤە کو قورئان تێدا هاتیە خانێ جارەکا دیتر دێ مرۆڤ زڤریتە و دەستورێ ئەوێ کو رب العالمین بۆ مرۆڤ ئینایە خارێ دێ مرۆڤ زڤریتە و دەستورە دێ تەوبە کەتن دێ مرۆڤ زانیتن کو مرۆڤ خدایەکی هەی کو خودێ تعالی حەق دایە مرۆڤ مرۆڤ عەبدین یەوە بکەتن مرۆڤ زڵمێ ژی عەبدێت و نەکەتن تعدایل عەبدێ و نەکەتن وێجا دێ هەندێک قانون بۆ مرۆڤ دانای دێ مرۆڤ پاڵوان قانونا دا ڕاست دیتن چونکە هەیڤا قورئانەیە هەیڤا ڕەحمەتەیە هەیڤا مەغفیرەتەیە. بەلێ مامۆستا. مامۆستا ئەی خوای گەورە هەر خوای مانگەکانی دیکەش نییە؟ هەر بە بەزەیی و بە ڕەحم نییە؟ بۆچی خەڵک زیاتر لەم مانگە چاوەڕێی لێخۆشبوون دەکەن لە خوای گەورە؟ بەلێ خودێ هەر ئەو خودایە، ئەو خودایێ هەر مانگێ دیتر ژی و ساڵێ دیتر ژی و زەمانێ دیتر ژی هەر خودێ ئەو خودێیە. بەس مەقسەدا مە پێ ئەڤەیە کو رب العالمین واجب الوجودە یه هەی دێ هەر هەبیت نە ئەول بۆ هەیە نە دیماهی بۆ هەیە یعنی خۆ پسانیا ژی یعنی مرۆڤ نابێتن کو خودێ تعالی نەبوویە ئان نابێتن خودێ تعالی خودانێ ڤ کەونیە خالقێ ڤ کەونیە رب العالمین ئەڤ تشتە هەم ددانە بەس هەیڤا ڕەمەزانێدا چونکە شەیتان تێنە گرێدان تێنە قەید و زنجیر کرن di heyva Remezanê de چونکە دەرگێ جهنەمە تێتە گرتن رب العالمین هەر وەسانێ ئەجنا ژی هەیڤا ڕەمەزانێ دا گرێ دەتن ئەد vê heyvê de însan çêtir tişêtin tewbe biketin. Çunke dijminê we yê mezin mesela şeytan e, nefs e. Ecnene, eve heme Rebbil Alemîn vana girê det û qeyd û zincîr diketin, nefsa însane paktir lê têtin. Yanî pitir teqwa Xwedê. Ev mirove jî meselen spêdî hetanê êvarî yê bi rojî ye. Ev mirove yê bi rojî ye. Wextê ku bi rojî bîtin, Wextê yê bi rojî bîtin, di rojê de meselen dê hizira wê hê tê ku belê Xwedayekê bi heq e, yê bê şirîk e, yê bê heval e, aha vêca bi hendê pitir însan dizivirî te ve bo layê Rebbil Alemîn e. Mamosta bast li girêdanî şeytan kir. Eme boçûnekî rast e, li rastî de dekirêt û bi çi şêwazêk şeytan girê didirê li mangê Remezan de? Belê. Wal hedîsê Pêxemberê te silavê Xwedê ser bin e ku dibêtin sufîdetî şeyatûn e bel şeyatîn. Pêxember silavê Xwedê ser bin bêjtin şeytan têne girêdan bêşik yanî hedîsa sehîh e ya pêxemberî ye. Silavê Xwedê ser bêtin wextê heyva Remezanê hat dergehê biheştê dê vebin, dergehê cehenemê dê hêne girtin, şeytan jî dê hêne girêdan. Gelek hedîsê pêxemberê de silavê Xwedê ser bin. Dirûdî Xwedê ser bin. مامۆستا دەچینە پرسیارێکی دیکە سەبارەت بە تەوبەکردن و لێخۆشبوون. مەرجەکانی تەوبەکردن چین؟ مەرجی تایبەتی خۆی هەیە یاخود نا؟ و دوای نیەتهێنان پێویستە ئێمە نوێژ بکەین یاخود نا؟ بەلێ مەرجێ تەوبێ ژی بەلێ مەیتەی طبعا رب العالمین آیات قرآن جدا گل جاد بیشتر مثلا لا تقنطوا من رحمت الله ان الله یغفر الذنوب جميعا. یعنی انسان که چند گناه کردن چند خلطی کردن چند خرابی کردن وقتی که نیت آخو اینا بود توبه. یعنی نیت او بیت کو بیت سر دلوه او دویتن جارا که دیب زفری توبه بولا رب العالمین. یعنی معنای اوه کو او خلطی و او خرابیت برونی که کره کو جارا که دیب زفری توبه منا الرجوع الى الله. معنى عن كثرة التضرع والرجوع الى الله. ايش قال خدي تعالى بترسيتن وبزفرت بو بولاي رب العالمين. شرط تويجي اوانه ايك شرط توان اوه وقتی که او بویتن توبه بکتن پشیمان بیتن سر او کریارا کره. مثلا مثلا حاشا دروه کره. حاشا ایک قطا مال ایک خاره و حتی نه دیماهی ریبای خاره. حزب خلطی خوی بکات. بله یعنی وقتی که او پشیمان بیت بیشتن خوزی که من اف خلطیه نکر با اف خرابیه من نکر با. وقتی که او او زانی یا دوی او یا خوشوی گناهی بدتا پاش. بدتا پاش. یعنی ایک پشیمان بید که اف کریاره ای کره یا دیتر وی گناهی خوب دتا پاش. مثلا وقتی بحث دروید کرد خوشی بترسینید خوب دتا پاش. وقتی بحث غیبت عرده که لی کرن و که رب العالمین بیشتر پیغمبر صلی خودی سرکوت بیت عرده که غیبت بیت کرن ویری نبه. مانه آن فسادی بیت کرن آن مال بحث مال حرام آن بحث نامیسه آن بحث تشتکی بیت کرن. یعنی ویری خولی دتا پاش. یا دیتر جی نیت و جی اوه بیدن او نازوریتا و وی گناحی او پی نخوش بی بزفریتا و گناح او گناح کره هر وکی و پی نخوش بیتن ایک و مرو با بیتن اف اوگره جهنمی. یعنی ایک اوه دخل گناح دتا پاش. دو ده پشیمان بیتن سعی کریاراوی یا سیجی اوه یا و پی نخوش بیتن بزفریتا و بوی گناح هر وکی و چاوا پی نخوشه و مرو ایک با ناف آگره. ناف آگره جهنم آن ناف نخوشیه. هکر ها تو اوه ما بین خود تعالی و ما بین عبد بیتن. یعنی ما بین مرو و ما بین خود تعالی بیت افرس شرطنه. بس هکر ها تو ما بین مرو و عبد خود تعالی بن شرطه که دیتر لزیدت بیتن. مثلا ما گفت اولا دخل و گناه دتا پاش یا دیتر پشیمان بیت یا دیتر و به نخوشی بی زفری تبع بو و خلطیه یا دیتر جی هکر حق ایکی خار بیتن دیچید بیشتر من حق تای خاره. پاره و خار بیت ماله و بر بیت ریبا گل کر بیت تشتی گل کر بیتن دی بیشتر اوه مالته آنور اوه مثلا متوی قطا ورم بقطا آن وقتی پیغمبر علیه الصلاة والسلام وقت حجت الوداع وقت خود نفس خو صلوات خود سبن گوتی هر کسی که مظلم لیکر بیتن بلانه کرم کردن حق خود مبستینیدن برای یا روژک بهتن که نمر و درهم هبیتن نمر و دینار هبیتن. زۆر باشە. مامۆستا هەر سەبارەت بە تەوبەکردن بەڵام ئێمە ئەو کاتەی داوا لە خودا دەکەین لێمان خۆش بێ بە دوعاکردن. شێوازی پاڕانەوە و دوعاکردنەکە کاریگەری هەیە لەسەر ئەوەی خدای گەورە لێمان خۆش بێت؟ بله طبعا ئەڤەیە وەختی هەی حتۆنێ مرۆڤ دێڕۆ بیتن تاسۆ چاوێت خۆشوتن. Heve jî tam e. Yani ya baş ya fer eve ye. Mirov rabîtin dest û çavê xwe bişûtin dirka sinet biketin û mirov destê xwe bilind biketin mirov bêjtin ya Rabbî min tobeye ev rûwê ve ez xeletî û xirabiyê xwe zulm û tehdaya xwe yan ji dîratiya te yani kurt û dirê em bêjin ya Rabbî ez ji dîratiya te careka dî ez zivrî me ve ya Rabbî tu tewbê qebîl ket û bête ser dilê û tewbeka wesanê jî bîtin Ku çi cara dîtin nazivrî te vê xeletiyê. Ev e û çêti meselen hinde guneha jî tewbe biketin. Yani hinde guneha jî tewbe biket. Bes ya baş ev ye hemî guneha bi xwe tewbe biketin ya rast û dirist ve tubu ilallahi tewbeten nasuha yani ya bê meyl ya bê çep û çîr tewbe ka rast û dirist biketin. Mamosta هیچ جیاوازیەک هەیە لە نێوان ئەو کەسانەی کە تەنها لە دڵەوە دوعا دەکەن و ئەو کەسانەیشی کە لە کاتی دوعاکردندا دەست بەرز دەکەنەوە و بە زمان دوعا دەکەن و دەگرین و ینی خۆیان زۆر تێکەڵی ئەو دوعایە دەکەن چ جیاوازیەک هەیە لە نێوانیاندا ئەوانەی کە بە دڵ دوعا دەکەن و ئەوانەیشی کە بە زمان؟ بەلێ وەڵا تەزانە ئەڤێرێ ژی حالەتێ تەی وەکی جارێکێ یەکێش ئیمام بوو نزا ئیمامی عومەر بوو ئیمامی عەلی بۆ خودێ ژێ ڕازی بیتن درستای نایتە بیرا من چوو مزگەفتێ بەرێ خود دەتێ مروڤێکێ دەستێ خۆی بلند کەت و یت کەتە گرێ و دوعات کەتن و ئەو اینا گوتی هەکە تو vê mal بکەی بوتە چێترە یعنی هەکە مرۆڤ خۆ بیتن آن کە مرۆڤ تنێ بیت و غرفا خۆ و بیتن یان جهێکێ بیتن کەس مرۆڤ نەبینیتن مرۆڤ دەستی خۆشی بلند کەتن و مرۆڤ مانە دەنگ ئەزمان ژی بێژیتن مرۆڤ بێشتن یا ربی تو معفو بکەی و من خەلەتی کرد و من خرابی کرد ئیشاءالله خودی تعالی دێ مرۆڤ دێ عفو چه اشکال تێدا نینە بەس هەکە پێچە بێت عالەمێ بیتن خودێ نەکەت بەلکی ڕیا تێدا بیتن یعنی عالەمە بێشتن بەلێ تەنها بی یعنی هەکە مرۆڤ واسا ببێتن کو خاصة یعنی حتی گەلک جارمە کتابە دا خواندت بێژیتن گەلک جارانێ جەماعەتێ تەوبەت کرد ترسە خودێ تەعالا داد کرە گری دعاش خودێ تەعالا کرد ئەدگەل ژنکا خۆی نڤستێ بی ژنکا و پێ نەدحەسیا یعنی ئەها وسانێ بەس ئەڤە ئەڤە یا باش ئەڤەیە مرۆڤ غرفە خۆ بیت آن جهەکێ بی تنێ بلا مرۆڤ دەنگێ خۆشی بلند کرد بلا ڕوندک بێت بلا گریێ مرۆڤ دەرکەوێت بلا مرۆڤ یعنی هەوار کەتە خودێ تەعالا بەس هەکە دەف عالەمێکێ بیتن هەما هەکە مرۆڤ دلێ خۆشی دا بێت ئازمان ژی بخۆ بێژتن تنێ ئەگە عالەم عالەمێک گل مرۆڤ ژی نەبیتن باشترە بەس هەکە مەقسەدا مرۆڤ ئەو بیتن کو مرۆڤ دعاش خودێ تەعالا دکەت تەوبە بکەت نیەتا مرۆڤ ئەو بیت کو ئەو برایێ دەف مرۆڤ ئان ئەو خویشکا مرۆڤ ژی عەینەن ئەو ژی بخو توبە بکەتن وەسانێ ئەڤە ژی تشتەکێ جانە چونکە ئەختێ بەرێ خود دەتە ئەڤ دەستێت خۆی بلند کرە هێدی و یە دعات کەتن و ڕوند کە چاوێت و داتێتە خارێ نیەتا ئە بەلێ ئەو ژی بەلکی چاف لێ کەتن ئەو ژی بخو بەس هەکە نیەتەوە ئەو بیت ڤجا بەس یا باش ئەڤە وەکی مانێ مە ئیشارەت دایێ کو هەکە تنێ بیت بخو دەنگێ کورت و دور یعنی وەکی بێژن خلاصە یاوێ هەکەر یب تنێ بیتن یا باش ئەڤە بخو وێ دەستێ خو بلند کە دلێ خو دا بێژیت ئەڤە درستە بەس هەکە نیەتەوە کو بۆ ئێکێ دی چاف لێ بکەت ئەڤە ژی باشە دەنگێ خو بلند کەت و دەستێ خو ژی بلند کەت. مامۆستا ئەوانەی لە مانگی ڕەمەزاندا تەوبە دەکەن دەتوانن لە دوای ڕەمەزانیش هەر بەردەوام بن لەسەر تەوبەکەیان و نەیشکێنن یاخود تەنها لەو مانگەیە لەو 30 ڕۆژەیە کەشێکی ڕۆحانی بۆ خۆیان دروست دەکەن هەر کە مانگەکە تەواو دەبێت دووبارە دەگەڕێنەوە سەر تاوانەکانیان و تەوبەکەیان دەشکێنن. ئەو خۆ یا درست ئەڤەیە تەوبە رب العالمین دای بۆ گونەحە نە بەس هەیڤا ڕەمەزانێدا تنێ مرۆڤ تۆبە هەیە ڕاستە مەسەلەن وەکی بەرن و کەمە گوتێ رب العالمین دەرگێ جهنمایی گرتە شەیتانە گرێ دای ئەجنەی گرێ دای نەفسا مرۆڤ مەسەلەن پتر بەر چونکە هەیڤا ڕەحمەتە و قورئانە فلان ئەوێ دیتر بەس یا باش ئەڤە هەمی وەختا مرۆڤ توبە بکەتن نە بەس هەیڤا ڕەمەزانێدا تنێ نە بەس هەیڤا ڕەم بەس و ئەم ما گوت هەکە هەیڤا ڕەمەزانێ دەبێت چێت بیت یعنی نەفسا و زەعیفتر بیتن تەماعاوە و شەهواتت و کێمتر بیت چێتر شێتن تەوبە بکەتن بەس وەختێک و تەوبەکەی ڕەب العالم بیتەمە تەوبەکە ڕاست و درست توبوا الى الله توبة نصوحا مانا یعنی توبە کە ڕاست و درست کو مرۆڤ نەزڤڕیتە خەلەتی و خرابیە خو وەختێ کو مرۆڤ پشت ڕەمەزانێ تەوبە خوشکاند ئەڤە وێ جارێ ڕاستە وما تفعلوا من خیر مانا هەر تشتێکی خێرێ مرۆڤ بکەتن دێ مرۆڤ دەف خودێ تەعالا بینیتن بەس وەختێ کو مرۆڤ تەوبە خوشکاند پشتێنگی ئەڤە فایدە نەکرد یعنی بەس نە مرۆڤ عەبدێ ڕەمەزانێ تنێ بیت ویا بیت مرۆڤ عەبدێ خودێ تەعالا بیت هەر 12 هەیڤێ دیترژی. باشە مامۆستا ئەجر و پاداشتی ئەو کەسانە چین کە تەوبەکەیان ناشکێنن و بەردەوام دەبن لەسەری؟ Xwedê Teala jî manê her kesekê ku tewbe biketin û Rabbil Alemîn çi lê diketin? Henî Xwedê Teala we lê diketin her wekî taze ji dayika xwe bî. Rabbil Alemîn bêşik e biheştê dê qismetê ketin û dê gunhê tu xefrînît û Rabbil Alemîn dê efû ketin jî. Zor baş mamosta. Mamosta be giştî heta ku êsta bas me li tewbe û lê xoşbûn li gunehakan kird. Her wek dizanîn Xuda zor bi bezeyî û bi rehma. Belam çi tawanêk heye eger encamî bidey tenha li mangê Remezanê jî da lê xoşbûn naygirêtewa. Belê. Wallahi Xudê Teala ku dibêjtin Inna Allahe yexfiru zunube cemî'a mana gunha hemiya Rabbil Alemîn el mirov xweş bîtin. Bes ew tiştê ku Xudê Teala el mirov xweş nebîtin ev ye mirov heqê alemê bixotin malê alemê. Meselen pare ye, meselen riba ye. Yani ev tiştê tosa ku insana ve girêdayî bin. Malê însanê bîtin, eve Xwedê Teala mirov enke sed heca mirov biketin, hemû sala mirov biçite hecê, mirov dînarekê birayekê xwe xwar bît yan xwîşka xwe xwar bît, ihtimal e mirov 20 sala nivêş nekiribin, rojî nekiribin, mirov tobe biket, Rebbil Alemîn dê mirov efû bike çite hecê, çite umrê, an tobekê li mala xwe da biket ya rast û dirist dê mirov efû ket. Bes bo dînarê xwîşkeka mirov an birayekê mirov Rebbil Alemîn Mirov qebîl naket îlla heqê wi careka dî zivrînî te ve. Manê me îşare dayê me got şertê çarê eve ye viya bîtin heqê birayê xwe lê bizivrîn te ve gerdana xwe birayê xwe te te aza kirin an xwîşka xwe yan jî heqê wi lê bizivrîn te ve. Eger bo wê her lem babete derneçîn eger zulm man li kesek kirdibêt belam ew kese xoy mirdibêt zulm lêkiraweke mirdibêt. Ême çon bitwanîn gerdenî xwemanî pê aza bikeyn? Ev mirovê zalim viya bîtin dua bû û biketin. Hemîşe dua bû biketin û tobe biketin ku Xwedê Teala wî jî efû biketin. Yanî zor zor dua bû û biket evê ku zilim lê hatî kirin, evê wi zilim lê kiri û dua ji Xwedê Teala jî biketin ku Xwedê Teala wî jî efû biketin. Yanî ev heq e çunke ma dê çî çi lê ketin. Manê yê qutayê te'dayî lê kire taze jiyan nema. Bes de mîn te ve gelek dua bo biketin û dua bi xwe jî biket ku Xwedê Teala jê qebîl ketin û tewbê bidetê. Mamosta sebaret بە مافی دارایی و قەرز و دزی گوناهەکانی ئەمە بە تەوبەکردن دەسڕدرێتەوە یاخود دەبێ بچیت حەقی بدەیتەوە و پارەکەی بدەیتەوە؟ ماڵê جomêrekê mesela minê xware û ev mirove jî di jiyan de nemaye. Emrê Xwedê yê kirî çûy, çûya ber rehma Xwedê Teala. Viya bîtin evim evi male, evi male ez çim bu warisê to bizivrîn me ve. Deme warisê to ka kurre, ka kiçem, biraye, e belê e, bo bizivrînî te ve. Bêşte eve mesela min sed dînarê filan kesê min ê xware, an hin te zêrê win bire, an min pazê wî bire. Yan jî heker bu ber an jî Ew bêjnê me gerdena te aza kir. Ecr û padaştê ew kesane çi ye ke li pareke xweş debin û gerdenî aza dekin? Wellahî gela xêr banê çi tişteke ji efûkirinê meztir nîne. Xwedê Teala nebin înneke efûwun kerîmun tuhibbul efwe fe'fu anna mana kes wekî Xwedê Teala heş efwê naketin û Xwedê Teala heş wi mirovî jî diketin ew heta nê roja qiyametê jî hedîseka pêxember hey selavet Xwedê ser bin dibêjtin Men kana hequhu alallah mana yê bêjtin dihête gazîkirin li Rabbil Alemîn her kesekî heqê we li ser Xwedê Teala bila nê kerem ket Rabbî biçite biheştê cemaet bêjin em berê xwe deynê ew mirov rabin wel afîne anîn nas ev ê gelek alemê efû dikin bêjtin ew dê rabin dê çine biheştê ew hûn mesela mirovê rojê girin mirovê bi sabr in ev her sê new'a mirov e dê Rebbil Alemîn bete biheştê. Mamosta کاتێک ئێمە تاوانێک دەکەین و داوای لێخۆشبوون لە خودای گەورە دەکەین ڕەنگە تاوانەکەمان گوناهەکانی بسڕدرێتەوە خودای گەورە لێمانیش خۆش بێت بەڵام ئێمە بە خۆمان چۆن بتوانین لە خۆمان خۆش بین زۆر جار هەیە ڕەنگە تاوانێک بکەین دوای ئەوەی کە پەشیمانیش دەبینەوە هەر لەگەڵ خۆمان خۆمان دەشکێنینەوە خۆمان ئازار دەدەین لەبەر ئەوەی ڕۆژێک لە ڕۆژان ئەو تاوانەمان کردووە ئێمە چۆن بتوانین لە خۆمان خۆش بین؟ کو دێ چاوە مرۆڤ خۆ خۆش بیت چاوە دێ مرۆڤ خۆ ڕازی بیت کو مرۆڤ ئەف خەلەتیە و ئەف جەریمە و ئەف تەعدایە مرۆڤ کرد بەس مرۆڤ کرد مانە مرۆڤ ئەف خەلەتیە ئەف خرابیە کرد دەستێ مرۆڤ داچوو ئەف خۆ ڤیا بیت مرۆڤ ئیماندار هەموو وەختێکی خۆش خرابیە بدەتە پاش بەس بەشەرە. Heke kefte di vê xeletiyê de Xwedê neket, Xwedê neketin ev e. Diya bîte ev însana bo xwe derhal tûbe biketin û peşîman bibîte ev e û dua ji Xwedê Teala biketin û nezivirîte ev e vê xeletiyê, vê tawanê, vê xirabiyê îşallah Xwedê Teala dê efû biket. Yanî mirov jî wê gavê bê umêd nebît ku mirov bêtin wela Xwedê Teala tewba min qebîl nekir. Yanî Xwedê Teala min efû nekir, sebeb evê tawanê, evê xeletiyê, evê xirabiya mirovê kirin. Çunke carekê Îmamê Elî Xwedê jê razî bî çû berê xwe detê camêrekî li sehraekê û yê dikete hewar û ber germê û ez zanim Xwedê min tawaneka geleka mezin kir û min xeletiyeka geleka xirab kir û ez zanim tu min efû nakey û ez ê xirab im û filan. Îmamê Elî Xwedê jê razî bî digotê ev bêumêdiya te ji Xwedê Teala Gotê gelek meztir e li guneha te. E, yanî hexte mirov tawan kir ev xwe viya bî nabît. Çunke bisilman Xwedê Teala beşer, yani ne bes bisilman tenê, beşer Rabbil Alemînê day ne ku bû tawana, ne ku bû xeletiyê, we ma xeleqtul cinne wel inse illa liyabudun. Nîne Xwedê Teala ila xulqiyeta ins û cinayê kir di ebdîniya Xwedê Teala biketin. Viya bêt xeletiyê xirabiyê ne. Bes Beşer qabilê bo xeletiyê ji kullu benî ademe xetamanî ne. Hemî benî adem xeletiya xirabiya diken bes baştirîn û xêrtirîn xeletkar jî eve ye bi xwe tawbe biketim zivrî teve bo layê Rebbil Alemîn. Wê gavê wekî Îmamê Elî gotiye bi umêdbûna te ji tewbê ku Rebbil Alemîn nede te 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 efû neke ji te razî nebîtin meztire li wê tawana te kirin. Ema hestêke bêhîwayî hestêke li layên şeytana dixirête dilit. Êmê mirov çon bitwanîn لەم بەسەر ئەم هەستەدا زاڵ بین بۆ ئەوەی بتوانین بگەڕێینەوە لای خودا دوای هەر تاوان و گوناهێک. شەیتان vê tînê te pirê ku mirove em zan dijminatiya bavê me yê kiri ya bab Adem silavet Xwedê li ser bab Adem be û ziriyeta wî jê yê kiri. Wê gavê pêxember silavet Xwedê ser bin dibêjtin wextê ku şeytan hat zal bî li ser te ku berê te de tev xeletiyê û xirabiyê û xirabiyê we zeyene yani ne ku şeytan berê mirove de te xirabiyê tinê we zeyene lehum şeytanu emalehum Berê mirov dete xirabiyê û bi mirov can diket, muzeyyen diket, xemlînî, taze diketin ew ê gavê. Vêca Pêxember silavet Xwedê ser bin got wê gavê bêje Eûzû bîllahî semî'il elîm mîneşşeytanirrecîm. Wê gavê hosa bêje ya Rabbî ez xwe bi te diparêzim di şeytanê ku te dîrê êxiste ji rehma xwe. Wê gavê înşallah Xwedê Teala dê tewfîqa mirov bidet, Xwedê Teala înşallah dê mirov ji şeytana parêzîtin. İnşallah. Mamosta kota pirsyar me bereztan ewe debêt ڕاستە کە دەڵێن تەوبەیەکی ڕاست و دروست گوناهەکانمان دەگۆڕێت بۆ چاکە؟ بێشک رب العالمین مانێ گەلەک ئایەتێت قورئانێ دا گازی مە هەمیات کەتن یا ایها الذین آمنوا توبوا الی الله مانێ گەلەک ئایەتێت قورئانێ تەی ئەم چین مەسەلەن گەلەک ئایەتانی کە بخوینیم قوەتا خودی ئە بەلێ هەگەر مرڤ چ گونح کرد بیتن وەختێ کو مرڤ تەوبە کرد رب العالمین وەل مرڤت کەتن هەر وەکی مرڤ تازەش دایکا خۆ بی یعنی کە هەر وەکی لا ذنب له یعنی هەر وەکی چ گوناحێک بۆ بە مرڤنە ئە بەس و شەرتە سەر تەوبە خۆ ڕاوستیتەوە بەس هەگەر جارێک دی تەوبە خوشکان دەوە تەبان ئەوە بیتە تشتێکی دیتر ژی یعنی ڤیا بیتن ئینسان وەختێ تشتێکی بکەتن المؤمن القوي خير واحب الى الله من المؤمن الضعيف مانا مرۆڤ ئیماندار Ew qewîtir e ji mirovê zeîf ya bît hemû wextekî Xwedê Teala heş îmandarê qewî diket bisilmanê qewî diket viya bîtin mirov wextê tewbe kir tewba xwe neşkênîtin wextê mirov başiye kir mirov başiya xwe neşkênîtin heta mesela zemanê Ebû Bekirê Sedîq Xwedê Teala jê razî bît wextê ku behsê dayika me hatiye kirin Aîşayê Xwedê jê razî bîtin teb'an Ew jî gote wi mirove evê ku buxtan dayika me kire, gotê ez harîkariya te dikem tam ben çavê xwe li te dikem û mirovekê wî yê nêzîk jî bû. Madem te ev tişte îna bi rêka pêxemberê de silavet Xwedê ser min te behsê kiça min kire. Gotê ez ne. Ji ayata Quranê hate xwarê taban Rebbil Alemîn gotê Ela tuhibbûne en yexfirallahu lekum. Ma nevêt Xwedê Teala gunhê te bixefirînîtin jî ev e. Vêca ew mirovê bivêtin ku gunhê te bixefirîn dê mîn te ve ser tewba xwe. تەوبە خۆ بیا بین نەشکێنیت. زۆر سپاس مامۆستا دووبارە زۆر زۆر بەخێر بێیت خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لێرە ئامادە بوویت هیوادارم گفتوگۆکەشمان جێگەی سوود و بایەخ بێت بۆ بیسەرانمان. هەر ساخ و سلامەت بن ئەم ژی دەست خۆشیێ وە دکەین ڕادیۆ سیلاڤ و جەماعەتا وێرێ هەمیێ هین زەحمەتێت بەن و هەر وەسانێ هین مامۆستا یەت ئاینی کۆم دکەن بۆ خزمەتا بدینە رب العالمین بووە فضل و ئەجر و جیهاد حساب بکەتن انشاءالله و ئەم دعاش خودێ تعالی دکەین خودێ تعالی کوردستانا مە پارێزیت ئەمن و ئەمانەتێ بێخیتە تێدا براینیێ بێخیتە ناف مەدا. Rebbil Alemîn bela zalima li me veketin. Rebbil Alemîn xêrê û xweşiya dinyayê axretê rizqê me biketin. Em dua ji Xwedê Teala dikein ew mirovê ku xwîna xwe rête û ruha xwe gorî miletê me kire Rebbil Alemîn dîwana Pêxemberê xwe û Muhammed Pêxember sallallahu aleyhi ve sellem kom ketin û digel hemî sehabiyet pêxember e. Amîn ya Rebbil Alemîn. Û em dua ji Xwedê Teala dikein. Xwedê Teala me bikete xizmetkarê dînê xwe, me bikete xizmetkarê milletê xwe înşaallah. Rebbil Alemîn wel me biketin em kêr bihên kerameta vi millete, paqijiya vi millete Xwedê Teala bi rizqê me biketin ku em pak em parêzîn înşaallah. Her sax û silamet bîtin û Kurdistaneke avedan bîtin û Rebbil Alemîn xêra hemiya mezin ketin înşaallah. Zor spas mamosta. Dubare zor zor bexêr bî. Di şa razî bîtin. Her sax û silamet bin Belê înşaallah. بەڕێزان و خۆشەویستان بەم شێوازەش هاتینە کۆتایی ئەڵقەی ئەمجارەمان هەتاکو ئەڵقەیەکی دیکە هەر شاد و کامەران بن.